ассалому алайкум бинандагони гиромӣ. Мо силсилаи барномаҳоеро оғоз мекунем ки ба шарҳу тафсири бархи масъалаҳои бунёдии шоҳномаи ҳакими Туз Абулқосими Фирдавсӣ ихтисос доранд. سخن رو از این آغاز بکنم که در اصل تمدن ما یعنی تمدن ملی ما در ردیف دیگر تمدن ها از جمله تمدن هندی و چینایی، تمدن ایلینی، تمدن مصری و بابلی و غیره در دنیا از قدیم موقعی بسیار بلند داشت، جایگاهی خاصه داشت. تاریخ تمدن ما 6000 سال رو در بر میگیرد و در همین بهترین معرفی، بهترین نمایان کننده، تجسمگر یا انعکاس کننده همین تمدن ملی پارسی تاجیکی ما همین شاه اثری جاویدانی شاهنامه بی‌زوال حکیم ابوالقاسم فردوسی توسی است. تمدن به 3 پایه اساس میگیرد، استوار میشود. یکی حافظه تاریخی است، دیگری زبان است و سوم رسم و آیین اعتقادی است. و ببینید که در مورد اول حافظه تاریخی جایگاه دارد، قدر و منزلت و نفوذ دارد. و حافظه تاریخی که اگر از ملت حذف شد یا با سبب‌های با اصطلاحی مثلا اجنبیان یا با تبدلات یا با یگان واقعه‌های و حوادث دیگری از بین برفت، اون فرهنگ اون ملت، تمدن اون ملت، هستی معنوی اون ملت از بین می‌رود. آنچنان که با مصریان این حادثه بعد اصطلاح عرب رخ داد، از اون تمدن بسیار والای قدیمه حالا در مصر نشانی باقی نمانده است. و باید بگم که بزرگترین ارزش از نگاه جمالشناسی و استتیکی اگر در جهان زبان و فرهنگ باشد، بزرگترین ارزش دیگر اخوت و محبت است. و در همین شاهنامه فردوسی این اصل‌های بنیادی تمدن ما و فرهنگ ما انعکاس شدند که ژرفتر آشنا شدن، آگاه شدن از آنها خیلی مهم است. یک هدف اهدای شاهنامه به مردم همین است که ما باید با اصل هدف این حکیم توس بیشتر آشنایی پیدا بکنیم، بفهمیم که شاهنامه نه فقط یک داستان بزم و رزم، کارنمایی و جسارت پهلوانان، میدان‌های نبرد، میدان‌های جنگ، ایواز شدن سلسله شاهان و انعکاس واقعات تاریخی از قدیم الایام تا اصطلاح عرب است.
انعکاس واقعی تاریخی و حوادث ایام یک جزئی تصویر فردوسی در شاهنامه است. اینجا تمامی ارزش‌های بنیادی، ارزش‌های فرهنگی، هویت ملی مردمان در جغرافیای تاریخی بگیریم ایران زمین انعکاس یافته‌اند و به طور بدیهی خیلی زیبا تجسم شده‌اند. و اگر ما از همین نقطه نظر از نقطه نظری انعکاس تمدن به شاهنامه بنگریم، در جهان این شاهاثر نظیر ندارد، همتای ندارد. هنری مسی یکی از بزرگترین متفکران و شرقشناسان فرانسه، ادبیات فرهنگی شرق میگه 4 ستونی هست که از اون دیگر والاتر و بالاتر من ندیدم و قیاس نشوندم. یکی فردوسی است، دیگری سعدی است، سوم حافظ است و مولانا است. و میگه فردوسی همانند یا که همسنگ همون همر یونانی است، همون مؤلف ایلیاد و اودیسه که در اصل 8 پیش از میلاد این اثرها را تالیف کرده است، اما برتر از او است. تصور کنید که این بهای یکی از شرقشناسان معروف اروپا به فردوسی خیلی بهای بلند است، اما بهای واقعی است. واقعا در شاهنامه فردوسی شهرت جهانی شاهنامه فردوسی همین است که سندی واقعی، هم تاریخی، هم ادبی، هم مردم شناسی و etnography، هم فلسفی و حکمتی، هم اخلاقی و هم جهان شناسی است. از کدام پهلویی که به شاهنامه بیزوال ننگریم اوید به سیر و اسرار عالم اشیا و روندهای رشد جامعه بشری، قانونمندی‌های انکشاف حیات اجتماعی ما پاسخ‌های جالب می‌یابیم و پاسخ‌های درست علمی و واقعی می‌یابیم. این شاهاثر نه فقط فرهنگ ملی مردمان علم سرزمین ایران زمین تاریخی را انعکاس میکند، بلکه او را در حال قیاس به خواننده منظور میکند. و اگر از این نقطه نظر هم بنگریم از رکنهای فرهنگ، خود فرهنگ عبارت است از مثلا زبان، ذوق و سلیقه هنری، آثار ادبی و بدیعی، رسم و آیین و تعامل‌ها، اساطیر، دین و آیین و غیره. یعنی تمام عنصرهای فرهنگ در شاهنامه بیزوال فردوسی به طور خیلی واقعی و باوربخش انعکاس شده‌اند و این فضیلت شاهنامه در یگان حماسه ملی دنیا نیست. وقتی که ما حماسه ملی میگوییم یک نوعی آثار بدیعی فهمیده می شود. یعنی همین ادبیات بدیعی خطی هنری اگر از همون حماسه و شعر و نمایشنامه ها یا درام های عبارت باشد، همین در سرآغاز پیدایشی یا اینکه تشکل انواع بدیعی همین حماسه در تمام ادبیات جهان می ایستاد. و ببینید که همین گونه حماسه های همانند شاهنامه فردوسی در تمام خلق‌های
олам ки имрӯз хеле мутамаддин ҳастанд, хеле пешрафта, дар ҳоли рушд ва хеле тараққӣ карда ҳастанд, хеле зиёд дучор мешаванд. ман танҳо номбар карда метавонам қадимтарини он ҳамон ҳамосаи миллии мардумони юнонӣ буд ки ба қалами ҳомер ин асрҳои охир асри 9 ибтидои асри 8 пеш аз милод мансуб буд ва илиёд ном дошт. ва тасаввур кунед ки он дар ҳамин қадимтарин ҳамосаи миллии мардумони юнонӣ набардҳо буд, муборизаи неку баду торикиву рӯшанӣ буд ва муборизаи ҷаҳолату хирад буд. яъне ҳамин масъалаҳои арзишҳои бунёдии башарӣ дар он ҳам инъикос ёфтаанд. аммо хеле ҳаммонандиҳо, хеле тасвирҳои шабеҳ бо шоҳномаи фирдавсӣ доранд, аммо аз нигоҳи шукӯҳ, азамат, аз нигоҳи масалан бозтоби бадеии на фақат воқеоти таърихӣ, балки унсурҳои ҳуввияти миллӣ, унсурҳои фарҳанги миллӣ, чиз кардан, руҷӯъ кардан ба моҳияти фарҳангу тамаддун, шоҳнома хеле болотару болотар аз ин шоҳасари юнониҳои қадим меистад. баъдан бибинед ки як шоҳасари дигареро ки ба шоҳнома агар дар радиф, яъне дар радифи шоҳнома бигзорем, ин Энеидаи Вергилий аст. аз нигоҳи муҳтаво хеле монанд аст, аз нигоҳи ҳадафи эҷод хеле монанд аст. масалан ҳамин Вергилий дар аҳди Октавиан Август императори Рим зиндагӣ мекард ва ҳадафаш ин буд ки барои императории Руми қадим як нав ҳамосаи миллӣ эҷод бикунад. Публи Вергилий Марон ва ӯ Энеидаро навишт. Энеида яке аз охирин касоне буд, қаҳрамононе буд ки аз ҷанги Троя зинда фирор кард ва омад ба Итолиё ва дар ин ҷо, дар ин сарзамин ҳамин шаҳри ҷовидони Римро асос гузошт. яъне барои шукӯҳу азамат бахшидан, барои хеле қадим будани Румро ҳамчун шаҳри абадӣ ё ки шаҳри ҷовидонӣ Вергилий заҳмати зиёд кашид. аммо он ҳамагӣ аз 12 қисмат иборат аст ва дар ҳамин 12 қисмат хеле нисбат ба шоҳнома албатта қиёснопазир аст, хеле ҳаҷман хурд аст, аммо ҳадафаш ҳамин буд ки шукӯҳу шаҳомату ҷалолу эътибори баланди давлати Румро ба ҷаҳониён муаррифӣ бикунад. шоҳнома ҳам ҳамин гуна ҳадафи таълиф дошт. бузургвор Фирдавсӣ дар замоне мезист ки дар замони 35 соли ҳаёти худро дар замоне сепарӣ кард ки вазъи иҷтимоии сиёсии ҳамонвақта дар давлати Сомониён хеле муташаннид шуда буд. вақте ки шоҳномаро ба охир расон, аллакай он давлати бузурги Сомониён, нахуст империяи миллии мо рӯ ба таназзул оварда буд. аллакай дигар Сомониён шикаст хӯрда буданд, давлати дигаре Султон Муҳаммади Ғазнавӣ аллакай ба сари қудрат омада буд. оин, расму оини ҳамонвақта ҳамин буд ки ин шоҳасар бояд ба шоҳи даврон ҳадя мешуд, тақдим мешуд ва Фирдавсӣ ҳамин аз рӯи ҳамин расму аз рӯи ҳамин оин шоҳномаро тақдим кард ба Султон Маҳмуди Ғазнавӣ ва он чӣ ки посух гирифт ҳамаи мо медонем ва ҳоҷат ба шарҳу тафсир надорад. дар шоҳномаи Фирдавсӣ чандин масъалаҳои ҳикматӣ ва бунёдии ҷомеаи башарӣ инъикос ёфтанд ки на Энеидаи Вергилий,
نه مثلا ایلیادی همری بزرگ، نه داستان بیوولفی انگلوساکسون های قدیم، نه داستان نیبلونگ های آلمانی های قدیم، نه داستان سیدی منی اسپانی های قدیم، نه داستان کلیوال کارلیفین های قدیم، نه کلاوی پوادی استونی های قدیم و نه مناسی قرقیز ها و دیگر داستان هایی یا که حماسه های ملی خلق های گوناگون عالم این گونه موضوع، این گونه محتوا رو نداشتند. اینقدر که در شاهنامه بزرگ فردوسی همین حکمتی با وجود آمدن جامعه بشری، خب صلاح اجتماعی سیاسی همین منطقه و همون احساس دوست داشتن مرز و بوم یعنی میهن دوستی و میهن پرستی انعکاس است در یگان تا از اون داستان ها حماسه های ملی که بنده حالا نامبر کردم وجود ندارد. بسیار عجیب است، بسیار باعث افتخار است. فردوسی بزرگ در برابر بازتاب بدیعی تاریخ عجم، تاریخ بسیار قدیمی عجم از دوره با وجود آمدن نخستین جامعه بشری تا دوره تاریخی میگویم تا دوره یزدگروسی یعنی تا دوره اصطلاح عرب همین زینه به زینه در مثال انعکاس 48 شاهان پیشین و انعکاس رفتار و فعالیت بیش از 600 پرسناژ، 600 شخصیت های فعال عمل کننده، قهرمانان زیاد، شخصیت های تاریخی، شخصیت های واقعا تاریخی و گاهی استفاده جنبه فسانه‌ای و روایتی و اساطیری و این چیزها هم هست. البته این روش انکشاف جامعه بشری رو انعکاس کرده است و بیهوده خودش نگفته است که بس رنج بردم در این سال سی، عجم زنده کردم بعد این پارسی. یعنی زنده کردن عجم، زنده کردن همون تاریخ عجم است. همین فردوسی بزرگ قبل از اون که شاهنامه رو تالیف بکند خیلی سالیان دراز همون نامه های باستان رو جمع آورد، نمونه های بسیار بسیار قریب به دام فراموشی افتاده تاریخ نامه های کهن رو گرد آورد، گفتارهای مردمی رو گرد آورد، از چندین آثاری در زمانش موجود استفاده کرد، یعنی اونها رو به طوری چی به طور یک نظامناک، به طور سیستمایی در یک جا گرد آورد و با همین ها یک نوع به طور تدریجی اونها رو پی هم بگذاشت و یک شاه اثر آفرید که سیستم دارد یا با یک نظامی مشخص و معین آفریده شده است. این چیز بسیار مهم است. یعنی فردوسی نه فقط داننده خوبی، بسیار داننده خوبی تاریخ عجم بود، تاریخ عالم بود، بلکه هنر، جنبه هنری انعکاس اون واقعه و اون حادثات و اون رخدادها در شاهنامه در سطح خیلی بلند است. از یک طرف دانشی بسیار عمیقی تاریخ و فرهنگ و حکمت و مثلا ارزش های بنیادی و از طرف دیگر بازتاب هنری همون موادی که به دست آورد و جنبست کرد و در شکل یک شاه اثر آن رو منظور کرد. برای همین ما وقتی که شاهنامه میگوییم فقط و فقط اثری بدیعی رو در نظر نداریم، یعنی اثری جامع است، اثری جامع است که اون در اون تمام عنصرهای دیگر علمهای بنیادی انسانگرایی در اون انعکاسی همه جانبه و فراگیر یافتند. ما گفتیم که فردوسی از زمان به همین سوال پاسخ میده که چگونه جامعه بشری ظهور کرد.
بعد گفتیم که صلاح اجتماعی سیاسی همون ایران زمین تاریخی چی نوع تامین شد و مسئله مرکزی همین شاهنامه فردوسی دوست داشتن مرز و بوم و البته میهن پرستی است. بعد جامعه رو فردوسی بزرگ در داستان‌های الهیده تصویر میکند که مثلا در زال و رباب این چیز بسیار عیان‌تر است، نمایان‌تر است. جامعه‌ای که در اون ارزش انسانگرایی یا با عباره دیگر گومانیسم، انسان دوستی زمینه اساسی اون است، پایه استوار اون همین انسان دوستی است. بعدا جامعه های انعکاس میکند که استقلال فردی در بیان افکار سیاسی و اجتماعی در حکم عنعنه و سنت است. این چیز بسیار مهم است. و دیگر مسئله تحمل و مدارا و مراسا خب در مناسبت با دین و نژاد و اعتقادات گوناگون در همین شاهنامه برتریت و ولایت دارد. بعدا در تصویر فردوسی دین دولت در کنار همدیگرند و در تأمین سعادت بشر مردم خدمت بی‌بها میکنند. بعدا پیمان آدمی، عهد و پیمان آدمی این بسیار مسئله مهم است. پیمان آدمی یا عهد و وفای همدیگری آدمان حکم قانون را دارد. ببینید از همین چیزهایی که من نوبر کردم همه اینها در زمینه پرستش خرد بیان شدند. یعنی خرد سرپوشی بالاپوشی تمام اون مسئله هایی هست که در شاهنامه فردوسی موقع دارند. با تشبث پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان امسال کتاب شاهنامه در 2 جلد با مردم تاجیکستان هدیه شد. پیش از این با تیراژ 3 میلیون و 200 نسخه هم تاجیکان و هم شاهنامه دسترس عامه وسیع تاجیکستان گردید و خود همین اهدای شاهنامه به مردم هدفی دارد. هدف این است که همون حافظه تاریخی ملت دوباره استوار شود. یعنی مردم شاهنامه خوانی کنند و با اصل تمدن خویش بیشتر و ژرفتر آگاه بشوند. با همین قسمت مقدماتی برنامه پیام جاویدانه را به انجام میرسونیم. در صحبت‌های بعدی البته با مسائل مشخصی شاهنامه مسائل زیادی اونجا هستند که برای یک سلسله برنامه‌ها دایر به شاهنامه کفایت میکنند. با اونها خواهیم برگشت. این یک سلسله برنامه‌های خواهد بود که در موضوعات گوناگون شاهنامه ربط خواهد داشت و سپاس با همین شبکه تلویزیونی دوشنبه که همین اقدام را راه اندازی کردند و سپاسی بسیار به شما که همراه ما بودید و تشکر زیاد برای توجهتان. سلامت باشید.